نہایت محترم المقام وکیل آل محمد سرمایہ ملت مفسر نہج البلاغہ قاری قرآن قبلہ علامہ غضنفر ہاشمی قریشی صاحب تشریف دینا ہے، وہ خطاب فرمائیں پین اور انہوں نے بعد ذاکر آل محمد غلام اصغر شاہ صاحب دار شاگر بھی وہ خطاب فرمائے سن۔ 15 مارچ کو پیر مرتضیٰ شاہ دے کول اعلان کی تے سے بلا فرمائے دے پین 15 مارچ کو پہاڑ پور مجلس ہو سی انشاءاللہ۔ نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ ولایت یا رسول اللہ، نعرہ ولایت یا رسول اللہ، نعرہ حسینیات یزیدیات یزیدیات محمد والے محمد دشمن تے لعنت بلند تر صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلاۃ بنگار علی سلوات نہیں مجلس علی سلوات تو جو ہے دو چار گانی کر کے نا ممبر دے خلاف تے ہاتھ ہے، طبیعت میری بحال نہیں، بلکہ 2 گھنٹے پہلے تک تو میں کو بالکل یقین آ کے میں ونج نہیں سکتا، پڑھ ہی نہیں سکتا، بل کچھ تھوڑی بہتر تھے یہ آ گیا، اور کوشش یہ کرنی ہے بخل میں نہ کرے سا جتنے تک طبیعت برداشت کر سی پڑھ سا، لیکن تو سم اسی یہ کرنے بھائی جو میں بھیجا وہ پہلی فرصت وصول کرنے، پچھلے مار کا تو چھڑا بنگال نہیں بنایا، ہاں کہیں کہ والے ہاتھ چوائے، میں آپ اللہ جانے کیا پڑھنا رات لگی میں کو عارف ون فرمائش کی تھی ہے جو آج دی مجلس غدیر تے چند جملے بولنا پہلا جملہ بولنا پیا تے اتھائی میں عارف دیکھنے جتے کیو جا سامنے میرے سامنے باہن ہر اعلان کرن والے کنو جیندا اعلان ہوندے او افضل ہوندے، اعلان کرن والے کنو جیندا اعلان ہو سی او افضل ہو سی، اللہ جانے علی کیا طلسم کبریائی ہے، علی دی ذات وچ راز کیا ہے جیندی ولایت دا اعلان ہی اللہ علی دے مولا کنو کروائے، اچھا ہوں جا جملہ آخر پیا یہ میرا نہیں وسیم جانا ہوئی علمی دیانتداری دے تقاضے ایک آنے میرا بانی جملہ لکھے میں کو بہت پیارا لگے وہ آگے سامنے تو بھی لسینا چاہ وہ فرمائند، ہاں پہلے یہ دسی جلا پہلے 6ویں امام کو ان کے پوچھا مولا لما سمی الجمعۃ بالجمعۃ، مولا جمعہ دا نام جمعہ کیوں ہے، فرما لے ان اللہ جمع الخلائق فی الذر الاول علی ولایت امیر المومنین،
الاسط والے دہاڑے کیونکہ اللہ کائنات دی ساری مخلوق کو میرے باب علی دی ولایت تے جمع کیتا کیونکہ مخلوق ولایت تے جمع تھئی اوندا نام جمع رکھے قیامت جڑا میدان ہے نا یہ تو ایک دن یہ 50,000 سال دا میں نہیں آدھا قرآن آدھا سورہ حمیم سجدہ پڑھائے فی یوم کان مقدارہ 50,000 سال 50,000 سال دا ایک دن 50 موقف موقف سمجھ دو ناکے سمجھ گی نو یہ پولیس ناکے لا کر دی میں قیامت دے میدان وچ 50 ناکے ہر ناکے تے 1,000 سال کھڑنے اے سجے خبے علم اے منبر دے ہاتھ جڑا بندہ چاہ دے جو 50,000 سال ایویں گزر ونجن جتنی دیر وچ میں اثر دیاں 4 رکعتاں پڑھیاں او یا علی آکھنا نہ بھولے اس واسطے نعرے چ ڈنڈی نہ ماری کرو یا مارا نہ کرو نعرا مل کے مل کے نعرے ہاں میرے ہم سارے سمجھ گئے ہو نا بابا کیونکہ الاست اللہ مان یوم الاست علی دی ولایت تے اللہ مخلوق کو جمع کیتا نہ جمع رکھیا ہاں ہن اون والے میرے بانی دا جبڑا سنیا دا پیا ادھر دنیا والے ہو جڑا 18 ذوالحج دا نہیں ہے یہ چھڑا غدیر دا نہیں ہوا یوم الاست ثانی یہ دوجا یوم الاست ہوں عبرت ہے کہ اچھا لے ہو اعلان چھوٹے دا کرنا ہے کرامنا بڑے کرنا ہے تے ایتر اچھے میں امام دا میں فرمان پڑھے فرمیندر نماز وحی دا ذریعہ آئیے روزہ وحی دا ذریعہ آئے حج وحی دا ذریعہ قرآن وحی دا ذریعہ احکام وحی دا ذریعہ فرمیندر میرے باپ علی دی ولایت وحی دا ذریعہ نہیں آئی نزلت ولایت امیر المومنین لیلت المعراج مشافہت من السما فرمیندر شب معراج پردہ توحید دے باروں علی دی ولایت اللہ آپ پجائیے چونڈالے مار کا ٹھیک ہے ہاں داد انہیں کنو گنسا جڑے مجرمن اگو باہن دے ہاں لیکن ہاتھ چاون دی چھٹی کہیں کوئی نہ لے سا کیوں ید اللہ دے ذکر سے جڑے مومن دا ہاتھ نہیں چبدا وہ قبر چ ہی راسی نہیں سارے حلالی موالی میری آنکھیں جاگ سے پاؤ یہ قیامت دے میدان ہے یہ قبر ہے جو حسنین دے نانے تین کنو پچھا ہی جا وہ تو میں کنو وڈا میرا ہوں تو میں کنو وڈا نادک بھی دا جے میں کئی گھنٹے علی دا ہاتھی چاہی نہیں ہاتھا ہے کنو راہ دائی کنو بدبخت ابھی اپنی حالت پہ ذرا غور کیا کر رہا ہے بوز علی خامی خلقت کی علامت ہم سے نہ الجھ ماں کی خیانت کا گلا کر رہا ہوں جڑا نعرہ نمبر ایسی نا پہلا لفظ آپ سمجھے تو مسلی دا پتر بڑھتا ہے لگے تو نہیں ہوگا بابا یہ پاس ہے مار کر ٹھیک ہے اعلان بڑے کنو کروائے اچھا
حالانکہ چونے کو آدم کو عیسیٰ تک باقی نبیان آلا اللہ علیہ دے جی میں کوئی شہنشاہ پر نو کرانا آلا اللہ وے یا آدم یا نوح یا ابراہیم یعنی یہ تو سوچ رہا کہ اے فلانا اللہ جو ہے مرضی لیکن اپنے محبوب نال ہی نہیں لینا یا ایھا المزمل یا ایھا المدثر یاسین طہ اللہ کے احترام نال بلندا رہے لیکن جب 18 دل ہر جائیے نا خدا لکھ جائی بدل گئے ادھے یا ایھا الرسول بلغ اے پیغام پہنچاون والا پہنچا تبلیغ کر بلغ تبلیغ کر پورے قرآن وچ مرتضی شاہ ہکو سی گائے شاہ جی بلغ دا میں چیلنج میرا کراں بسم اللہ دوجا لکھاؤ پوری جائیداد دے سان ہکو بلغ تبلیغ کر اے کتھے نہیں سی آکھیا بلغ الصلات نماز دی تبلیغ کر بلغ الصیام روزے دی تبلیغ کر بلغ الحج حج دی نا اگر کر کے نہیں لکھیں میڈی رسالت نہیں پہنچائی طبیعت میری گا سال دینا تو میں ہونے اچھی کھڑا ہاں جو کچھ لوگ جڑے ہی سنگڑے بیٹھن میں کنیس دینی پہ ہو سہی تو اور انڈیا تے بروسہ کر کے جملہ آہ دا کیا دے میری رسالت نہیں پچھائی ہون تو اترے بھی سال جڑا پچھائی تو تیری رسالت آئی آج علی دی ولایت اے ہیں اللہ دی رسالت میری گال نمان اپنی مرضی دے کئی شیعہ عالم کن پوچھے جو نماز نبی دی رسالت ولایت اللہ دی رسالت محمد دی رسالت وچ اللہ دی رسالت آ سکدی ہے یا کہنا اللہ اکبر کیا جملہ ہے نا جیو اللہ مان گھبرائے نا صدقے صدقے کوشش کریں بیٹے بھائی اتنا آسان کریں جب بال ہی سمجھیں بسم اللہ بسم اللہ وقت ممبر اچھا کائنات دا سب تو انوکھا ممبر بنوایا اللہ مان اللہ مان اللہ مان اوئے ہوئے اے ظاہر علماء ظواہر انجڑے انہیں لکھے جا جو چونکہ رسول اللہ ممبر دا مدینے ہا نا مدینہ ذرا پرے ہا ای واسطے پلانے دا بناونا پے اے او بندہ آکھ سکدے جڑا حسنین دے نانے دی سنیان نہ رکھدا ہو میرا کڑ کڑو میری آ کے جگ پے اے ایو محمد نہیں جے زمین تے بیٹھے بلا تے بھی ایویں کیتے تے چند آسمان تے کلیجا پھٹ گئے جڑا اشارے نال چند دا کلیجا چیر سکدے او اشارے نال ممبر نہ چوا سکدا بلکہ وہ چاہیا تو عرش لہا سکتا ہاں پچھڑا میں نے عقیدہ نہیں علمی چیلنج کر کے بیاد ہاں چاہدا عرش لہا ہوا نہیں اللہ دینا نہ میں ممبر پھر جیسا کوئی نہ تے اپنا چوامنے کیوں تے نماز پوچھائیے اونی ممبر تے روزہ پوچھائیے اونی ممبر تے حج پوچھائیے اونی ممبر تے احکام پوچھائیے اونی ممبر تے عوامر نواہی اونی ممبر تے یہ آج علی دی ولایت دا اعلان اونی ممبر تے کریں دے تو لوگ سمجھ چلے ولایت دی بس اتنی اہم ہے جتنی نماز اوئے
جڑی گھر چ پوری اللہ بال دیکھ کے بچرا اگے اگے دے صدقے نماز کرتی ہے محمد آل محمد کی مدحت نماز کرتی ہے جو بھی بگنے حیدر رکھ کر نماز پڑھتا ہے اس کے شکل پر لعنت نماز پہلے بندے تو لے کے آخری بندے تائیں ہاتھ جکڑ کے نعرہ حیدری علامہ صاحب گفٹ نہ خدا تے لڑ دے نہ نبی تے لڑ دے نہ گال اپنی کہیں بھائی تے لڑ دے پوری توجہ نہیں آدے حسین نہ خدا تے لڑ دے نہ نبی تے لڑ دے نہ گال اپنی کہیں بھائی تے لڑ دے پتہ نہیں ملہ نو کیڑا درد ہے جدہ ہی لڑ دے علی تے لڑ دے مشکل نمبر میں تیرے ہاتھ شیطان جا راسا برباد تھے تیرے ہاتھ شیطان جا راسا ساری رات کو بھجتا ہے بیا کر دے بکواسا مولا مہدی کتے عظیم جرم عظیم مجرم کی غلطی کی میں معاف ہوئے علی او جیندے سکل اندر علی تو بکھیاں کو بخت لگ دے وہ تیری سمجھ بھی علی راجن کو نہیں علی کو سمجھتے جملے آخر کی کوشش کرنا پتا کتنا محنت ہے بہرحال وہ تھوڑے چلتا پیا تو چس دو کوئی نہ ساؤنڈ ٹھیک ہوئے بار ہوں جی تھی آواز میری پوچھتی پی ہے جی تھی پہنچتی ہے تو سن گی نو غدیر والے لاڑے رسول میں آخیا چکے 1,30,000 کا مجمع رسول بندے کھڑے ہیں جو جا میڈی سنتا بیٹھے وہ اگلے کو سنا لہذا جتوں میری آواز مکوجے وقت پچھلے محلے والے کو تے سنے جڑے بیٹھے ہو ہاں میری آنکھیں جگ پوائے 70,000 بندہ مدینے چٹوریا رسول 60,000 بندہ مختلف علاقے چ آئے جڑے غدیر خم دے مقام تے 60,000 ٹر گئے آیت آئی کئی 1 میل 2 میل 3 میل 4 میل 5 میل 6 میل 7 میل تک لوگ پہنچ گئے ہم رسول فرمائے یا بلال قم وأذن بلال اٹھی اذان دے اللہ
صدقے نا ایویں نا کعبے دے وچ علی وی رہندا ہوے واہ واہ بندہ جاہل ہوے اے گل وزن پر نہیں بنے گا واہ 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 علی والا ان پڑھ ہو سکدے جاہل نہیں ہو سکدا ان پڑھیا ہون بھائی گل ہے جاہل ہونا بھائی گل ہے ثابت کر سکتے ہو یہ دنیا کا کوئی عالم بھائی جہے ویلے اذان پہ چڑی وے حسنین کا نانا کہڑی نماز کا ٹائم آ سویر علی پڑھا چکے ظہر کو جا کافی دیر ہے سر جاوی انگوشت نمائی کرے سے باغ رسالت تلک سی یہ نماز دا ٹائم نیڑے ہاتھ ہے چوریا کیوں ہے تعینات نبی ہے نبیاں دا نبی ہے رسولاں دا رسول ہے حجتاں دی حجت ہے پڑھا کے بھیجیا نماز دا کوئی ٹائم کوئی نہ کوئی 11 بجے دا ٹائم آئی 11 بجے کہڑی نماز ہوتی ہے بلال دے سونا سات سات میل قافلے ٹر گئے سپیکر دہان کو ہے سپیکر ہی سات میلان دے تو نہیں پوچھتا رسول مسکرا کے فرمائے تو اذان دی تیاری کر علی دی ولایت دا اعلان روز روز نہیں تھی منا میں ہوا کو حکم دیتے چھڑا بنجاڑا لے نہیں جڑے ماما دے شکم جنوت علی حکل سن سن جڑے آباؤ اجداد دیا سلطان چن او سن سن جڑے قبراں چن او سن سن خدائی اچ تیری آواز گونج سی کہیں آبا اجداد دیا پشتاں چ نطفے جو لبیک آکھی او علی دی ولایت تے مرسی کتنی دیر یہ محلہ ٹھیک ہے اچھا ہاں بھائی کہیں گے ہاتھ چیسے میں ذرا شک کی مزاج کیونکہ شک پائے ہوئے جی تھکے بیٹھے اچھا زندگی دا وسیم طویل ترین خطبہ حسنین دے پاک نانے دیتے زندگی جڑا بڑا خطبہ کوئی نہیں صدقے آپ ہی کھڑے حسنین دا بابا نالے پورے خطبے دی دیر رسول دا ہتھ علی دے ہتھ اچ رہے جڑا نہیں لا سکدا اون کو میں داد مگدا ہی نہیں رزن فرد کان اتنی داد سن چکے نا اپنی زندگی ہے جو کہیں دے فرشتے ہی کیا سن سن داد دی حسرت ہی کوئی نہیں چہرے تے تا اختیار ہی نا چہرہ گلاب رکھیں کیونکہ مضمون ہی ہوا کیا پڑھتا جگڑے دیہاڑے چہرے تے شجرے لکھی دے رہے ہیں عظمت اللہ میرے دیکھیں طویل ترین خطبہ ایک چھوٹا جا فکر سنے نا جڑا رسول تے فرمائے میری ذمہ داری ہے انشاء املا قرات عبارت ترجمہ حوالہ اے چھ چیزاں ہدایت میں نہیں بنے گا اور نہ جو بھی جمدو ایک لکھ 3000 بندے دی اکھ ما زاغل بسر دی نظر ہے فرمیدن امد سامین لو کم تو مقامی حاضا اے علم دی قسم آپ وہ آنکھاں یہودی ہو کے مروانیا مردے ہیں کلمہ نصیب نصیبے چوڑے اندھی شفاعت ہی نہ ملے تیجیرہ شیعہ ہو کے ممبر تیری بڑی قسم تے شک کرے اپنا پیو ضرور گولے Thank you.
ایک ایک حرف کا ضامن تھوڑے نہیں جان والے ہجوم کو رکھ کے ہجوم محشر تک اللہ دی عدالت وچ ضامن رسول فرماتے لو قم تو مقامی حاضا سناتن و اذکرو فضائل علی ابن ابی طالب لم احسے ہی فرماتے رہا میں پورا سال اتھائی کھڑا رہا جڑے ستے پہ ہو مقدر کو آواز دے ہو لوکم تو مقامی حاضر سنا تن اتنے پورا سال دی رات کھڑا رہا خالی کھڑا رہا بعض کرو فضائل علی تے علی دے فضائل پڑھتا رہا خطاب جی پاس بیٹھے سال اچ نہیں پڑھی دے کئی ذاکر دی گل نہیں سی کیتی کئی عالم دی نہیں سی کیتی ماجن تک دی زبان چلے او گھر علی دل دل دی رکاب پیر رکھ دے تے بھائی رکاب دے میں قرآن مکا گندے سیکنڈ مسے لگتے ہیں بھائی رکاب تھی جہاں ٹو سیکنڈ قرآن مکھے دن وہ منٹ کیا کرن دے ہو سن وہ گھنٹے کیا کرن دے ہو سن وہ پورے دن کیا کرن دے ہو سن وہ تو سال کیا کرے سن حسنین دا نانا دے میں سال کھڑا رہا آرے باپ پیچھے تو گیا کھڑے اپنا علاقے کبھی چہرے اتو تو نہ پہ دستے ہو سن بار کوشش کریں چہرے پکاون دی کوئی کمزور میں دے آلا شیعہ بیٹھے تو کوئی کام دا بہانہ بنا کے پھٹ ونجے جو کیا فرمائش سال کھڑا رہا غزن فرا کیا تو ہو سکتے مبالغہ ہے نبی فرمائے ما یم تک دی زبان والا اللہ دے تے ہوش نہیں ہلدے جے تے بڑی وہی نہ ہوئے میں سمجھ اللہ اخوائے جے آکھ ہائے ہائے ہا ہا نہ ایویں نہ او میں گیٹ ہی کوئی شکر بند چکر ویسا او تو ہی تھائی میں ہی تھائی تے فیصلہ کر آ میرا سوزی بن میں حسن دے نانے کو پوچھدا ہے سونا تو جو فرمائے دا بھائی میں سال کھڑا رہا ہائے ہائے چلو اے تو میں کو سمجھ آ گئی بھائی سال تو کھڑا رہا سے تھک سہی نہ تے کو نیند ری نہ سی تے کو بھوک نہ لگ سی کچھ نہیں ذکر غدیر دا ہوئے خطاب علی والے نال ہوئے تے نعرے دی کہیں لے بہاں بھنی ہوئے تے کہیں لات چبن چبن کلی کلی علی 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 نگر نگر رکھا ہوا تو ہوتا نہیں یاد میرا سول فرمائے میں سال کھڑا رہا حدیث کو سنا گے نا یہ سن گئے پیچھے جی مر گیا بھی نال چھویں امام فرمائے ان شیطان اذا سامع منادی ينادی یا محمد او یا علی یذوب کما یذوب الرصاص فرمانے جدا شیطان یا محمد دی حقن سنے یا کہیں کنو یا علی دی حقن سنے شیطان ایویں پگھرن لگ ویندے جویں بھا تے کلی پگھر دیے پچھلے مرکا
قرآن چاہے علم ہاتھ پکڑ کے میں کو آخے میں زندگی چھڑی دو رکعت نماز یہ پڑھیے جو میں کوئی شیطانی خیال سوچ وسوسہ نہیں آیا نہیں تکلیف دے عالم وچ مولا کو مہلت مانگ کے جملہ میں آخنے حجت تمام کرنا پیا اور شیطان سک وسوسے پہنے نماز قیام کہنے کی دے اللہ شاد باش سوچ پتر دی فیس آ گئی ہے کالج دی فیس بھرنی ہے بال دی تیرا پتر اللہ ہے تو قیام باطل شیطان کرا دیتے رکوع کہنے واسطے اللہ واسطے سوچ بیوی آ گئی ہے تیری بیوی خدا ہے باطل سجدہ کہنے کی تے اللہ کی تے تیری سوچ آ گئی ہے سویرے دکان کھولنی ہے رڑ سکتی پی ہے کہنا کو پانی لامنے تیرے کاروبار دکان کھیتی رڑ بھائی اللہ قیام باطل کرائے شیطان رکوع باطل کرائے شیطان سجدہ باطل کرائے شیطان ہوں بیٹھے تے شہود ہوں مک میں سیا باطل تے نہ مکاؤ علی کو نماز سڈ تاکہ شیطان پگھر جائے نماز اتنے لگی وی میں نعرے جہل دے نہ ڈٹھے میں سمجھ سا وہ شیطان کو پگھارنا نہیں چاہتا وہ ہی نال ٹھا کی دیوت دے ادھر حق ہے نا میں نے رکھی سال کھڑا رہا رسول کھڑا دے ایک لاکھ تری ہزار دے مجمع کو کھڑا دے تے علی دے فضائل پڑھتا رہا نہیں مک دے تو کوئی سوری پڑھایا ہم کت واسطے او پوچھوں میں سونا تو تا سال دی ہراتی تھا ہی کھڑا رہا سن سال دیا نمازاں کی دے ویسن ساری زندگی خیبر خندق دے حوض دے چبیاں لائی رکھن انہیں تو واقعی پتہ نہ پہ لگتا اس جگہ زن فرادہ کیا کرے جڑے ای خاندان دے فضائل دے ہتھوڑے دی ضرب پچین دے ہو او میرے دکھائے ذی الحج کھڑا دے نا تو ولدہ ذی الحج جو آسی کہ جمع رمضان ہی تھا آسی سونا روزہ کٹے میں سن کوئی میں کچھ سڈے تو بھاوے ڈہ جہان نہ سڈے کوئی میری اگلی مجلس سے آوے تو بھاوے کالی قیامت تے نہ آوے میں کو علی دی عزت دی قسم میں کو پرواہ ہی نہیں جن دی ولایت دے اعلان دی خاطر نماز قربان ہو سکدے ن مو تیری نماز چاہے تیری نماز باطل تو ماضی بھول جاتے ہیں ملو ہوا پیدا تو ابلیس نے کہا کہ میں بھی آج صاحب اولاد اتنا ہی بخدا علم سامنے طبیعت برداشت نہ ہی صرف
ولایت دی تپش ہے یا چند جملے میں کرو خوا بھی دیں معراج کرا دیتے ہوئے معراج کرا دیتے ہوئے میری آنکھیں جاگ پیسے صدقے صدقے اعلان تھی گیا اچھا کیا من کن تو ماشاء اللہ سارے پڑھے لکھے بیٹھے ہو ترجمہ کیا ہے بھلا اللہ تعالیٰ بھلا کرے چاہتا چاہتا امید ہوتا علی مولا ہوں یہ اشارہ زیر حج کروں علی بنے تیرا مولا محمد مصطفیٰ علی دا مولا محمد مصطفیٰ کر پوچھ سونا کوئی تواڈا مولا ہی ہے قد فإن اللہ هو مولاه میں نے دکھائے اللہ رسول دا مولا رسول علی دا مولا علی تیرا مولا اساں تو کیوں ادا پوچھ دیں جو نماز علی دا نہ چاہاں یا نہ چاہاں خود پہلے علی کو پوچھ سونا تیرا جو کوئی مولا ہے تو اپنے مولا دا نام نماز چاہیے یا نا یہ علی آخ میں نہیں چاہتا کیا مت علی دا نام نہ چاہیے یہ علی آخ میں اپنے مولا دا چاہتا بس علی تو مولا کر پوچھی سرکار تو آدھا ہی تک کوئی مولا ہے تسا اپنے مولا کی گواہی دے دے ہو یا نہ یہ رسول آخ میں نہیں دینا تو ہی نہ دیتی گل یہ رسول آخ میں دینا تو بس تیرے گل چتا ہو کے یا علی کو مولا سجن چھوڑ دے یا نماز جو باہر کڈن چھوڑ دے اللہ اکبر اللہ امان اللہ امان صدقے بات یاد ہے ذکر دے کا سنے صدقے دوسرا بھائی محسوس تو میرے گرد پھٹ دن مولا زندگی رکھے ہاں مگر اتمام حجت دی خاطر بس زندگی رہی تو تیری کوئی کمی پوری کرے سا سر چاویں اعلان مکھ گیا تو سات گنی سکتے ہو تو سن جے رل کے نعرہ چلاؤ تو پتہ نہیں کوٹ سلطان دے ہوئے سی تے جی تے ایک رکھ تری ہا کیڑا شور مچاؤ سی مبروک مبارک سلامت تحسین بخن بخن آواز آئے شور رسول ہاتھ چائے پر میں نے مبارکہ بعد دے گنا ہے قطار بڑھاؤ باویے والی ان میرے سامنے علی دی بیعت کرو سمجھا دی نا گل علی دی بیعت کرو ہاں زندگی ہو علامہ صاحب زندگی میں ویلا بھی ہاں لیکن اتنی لکھ کی نہیں سارے صحابیاں کر لیتی اچھا میں نے میرے حسنین کتنا حسنین حج کے نال آن ویڈی ویڈی سین ہی نال آئی ہاں حسنین کتنا نانا اتنا بھائی آ با کما بابے کی بیعت کرو حسنین کچھی والے بیعت کی تھی عارفہ میڈا دل اڈن تے ہے انہاں دا میں کو پتہ نہیں کیڑا پر کنجی پہ کہ میرے نال اڈنے بڑا ہاتھ پکڑا سی عبد اللہ ہی ہاتھ پھرا دا ادے آ اندر جنو اپنے ازواج کو بیعت کرائی اس بت آخر تے بتول کو سجس باگئی پالا کے آفا زہرا بیعت کر شوہر دی بتول کنو کرائی اس میں آلہ میں مانا اس پوچھے سرکار حسنین کنو کرائی گئی سین کنو کرائی گئی بچا ادھے تو سجے جاہلہ گنو سندی خاطر جہن دی بیعت دی معافی بتول دے پتران کو نہ ہوئے بازاری ماما دے پتران کو معافی دی نہیں ہے اللہ اللہ
زندگی ہوگی علامہ صاحب، زندگی رہی اگلے سال فرما علینا، زندگی ہوگی، زندگی ہوگی، زندگی ہوگی، زندگی ہوگی بھیا علامہ صاحب، زندگی ہوگی، تیرے کچھ پر لعنت کا بر رہے بار بار شمار بر رہے اور تھوڑے سامنے سارے مہمان ذاکر قبلہ سید